ڏسان ٿو ته جيڪڏهن حقن جا حاصلاتڪار پنهنجا حق ڇڏي ناچو بڻجي نچندا رهن ته حق اسان جي حق ۾ ئي. مان ڪنهن کي سمجهايان؟ هر طرف سستي، ڪاهلي ۽ نااهلي ناچ بڻجي نچي ٿي. رڌم رڌم تي رقص ڪرڻ، ننڊ ڪرڻ، هوٽلن تي ويهڻ اسان پنهنجي زندگيء جو مقصد بڻائي ڇڏيو آهي. واهه منهنجا ڀاء واهه جو ڊائلاگ ڳالهايو. ٻڌاء ٻڌاء اهي ڀلا ڊائلاگ ڪهڙي رائيٽر کان لکايا اٿئي ادا. تنهنجو واٽس اپ نمبر ته ڏي. حيف اٿئي زندگي حيف اٿئي ڪڏهن اصلاح کي تون ڊائلاگ حيف اٿئي زندگي رڍن اڳيان رباب وڄائيندي وري. وڄا وڄا رڍن اڳيان رباب وڄا اسان هلياسين. ڀڄي ويا. ڀڄي ويا ڪاڪا، ڪونه ايندا. جيڪڏهن آيا ته موچڙا هڻندوسانس. تون ڏسين لڪي ته ناهن بيٺا. نه ايندا ڪاڪا، ڪارتوس نه ايندا. تون گهٻراء نه. پر تون ڇو نڪري پيو آهين هن مهل؟ اندر اونداهه هوندو آهي. اونداهه ۾ ڀؤ ٿيندو آهي. ٻاهر ايندو آهيان. ٻاهر سوجهرو ته هوندو آهي. ماڻهو ڏسندو آهيان. ڪاروبار جي ڪن ۾ ٻڌل هوندا آهن. هي ڇوڪرا مون کي ماريندا آهن. پهرين هنن جا پيء ڏاڏا مون کي ماريندا هئا. هاڻ هي ٿا مارين. ڏس، هي منهنجي ٽنگ به انهن ڀڳي آهي. انهن جي وڏن منهنجي وجود تي وڍ ڏنا آهن. ڪاڪا ڪارتوس، ڪير ٿو چئي تون چريو آهين؟ تون ته سياڻو آهين. تون ته ڏاهو آهين. پوء سماج توکي ڌڪيندو ڇو آهي ڪاڪا؟ سماج؟ سماج! سماج کي سائي ٿي پئي آهي. سماج جو ساهه سولي تي ٽنگيل آهي، سولي تي. هي ڏس، منهنجي اکين جا کيڙ، اجاڳن جون رڪاس راتيون منهنجي تارن ۾ تڙپي رهيون آهن. منهنجو وجود وڍجي رهيو آهي. سوين سج لهي اڀري ويا. منزلن تي ميراڻ پئجي وئي آهي. قدم ڪسا ۽ قلب ڪوجها ٿي پيا آهن ۽ هي ڀونء، هي ڀونء ڀوائتي مانڊن جي منڊ ۾ اچي وئي آهي، مانڊن جي منڊ ۾. واهه چاچا واهه، واهه چاچا ڪارتوس واهه. جيڪڏهن تو جهڙا چريا ۽ مون جهڙا سياڻا هوندا نه ته انصاف ڪڏهن به نه ملندو، ڪڏهن به نه ملندو ڪاڪا انصاف. ڪاڪا، ڪاڪا، اسان جا منهن ميرا ۽ قلب ڪارا ٿي ويا آهن ڪاڪا. اسان، اسان ڇا ملندو واري جملي تي جڙيل آهيون ڪاڪا. جيڪڏهن مان هن جو ڪم ڪيان ته مون کي ڇا ملندو؟ جيڪڏهن مان هن جو آواز ايوان تي اٿاريان ته مون کي ڇا ملندو؟ جيڪڏهن مان هن کي نوڪري وٺي ڏيان ته مون کي ڇا ملندو؟ جيڪڏهن مان هاريء جي ٻار کي تعليم وٺي ڏيان ته مون کي ڇا ملندو؟ جيڪڏهن مان نياڻين سان ٿيل ظلم تي آواز اٿاريان ته مون کي ڇا ملندو؟ ۽ غريب بي سهارا بي سهارا جو علاج ڪرايان ته مون کي ڇا ملندو؟ ڇا ملندو؟ ڇا ملندو؟ ڇا ملندو؟ اسان جي دلين تي دز چڙهي وئي آهي ڪاڪا، دز چڙهي وئي آهي. وڏن وڏن ڪارخانن هوندي هوندي، وڏن وڏن ڪارخانن جي هوندي به بيروزگار اسان. اسان جي رت تي ٺهيل هنن روڊن تي جيڪي هي وڏيون وڏيون گاڏيون هلن ٿيون نه، انهن ۾ جيڪي ويٺل اسان جا پنهنجا ئي اسان جي لاء اوپرا ۽ انجان بڻيل آهن ڪاڪا. جاڳ ڀٽائي گهوٽ توکي سنڌڙي ٿي سڏڙا ڪري مرن پيون ماريون قابو آهن ڪوٽ اچ ته تنهنجي اوٽ ڏاڍن کي ڏاري ڏاري وجهان. اسان سوجهري جي سفر کان پنهنجو پاند ڇڏائي ويا آهيون. ان لاء اسان جو تشخص اوپرو ۽ اجنبي ٿيندو پيو وڃي. اسين اتصال جي ڪن ۾ ڪرڻ وارا آهيون. پر نه، مان ائين ٿيڻ ڪونه ڏيندس. مان اهو سج هرگز لهڻ ڪونه ڏيندس. ڀل مون کي ٺوڪرون لڳن. ٿاٻا ملن، پٿر لڳن، مان، مان هرگز نه مڙندس، مان، مان هرگز، هرگز نه رڪندس، هرگز نه رڪندس، نه رڪندس مان، مان هرگز نه رڪندس، نه رڪندس مان. ههڙن الزامن سان به اسان اها حالت ٺاهي آهي ته اسان جي قوم ڪڏهن سڌري ٿي.